هنتكلم على الفانكشنال ديسبيبسيا ذا فورم اوف كيس بيست بليد. هي دي يا جماعه انتراكتيف سيشن، فلازم الناس تقعد انتراكتيف سيشن. انتوا اللي حضراتكم، انتوا اللي هتجاوبونا وتردوا علينا. هو دكتور سراج هيسالكم اسئله، وهي دي هي دي الجلسه. علي functional dyspepsia in few minutes, يعني two slides بس introduction سريع. functional dyspepsia is a common condition and usually describes a group of symptoms rather than one predominant symptom. It affects 10 to 30% of the general population. Dyspepsia symptoms. مش شير درس. ايوه تمام اتفضل. Dyspeptic symptoms include upper abdominal pain or discomfort, bloating, early feeling of fullness, nausea, loss of appetite, heartburn, bleaching, hiccups, and regurgitation. The famous room criteria, diagnostic criteria for functional dyspepsia stated that one of the more of the following: bothersome postprandial fullness, bothersome early satiation, bothersome epigastric pain, or bothersome epigastric burning, and no evidence of structural disease that explains the symptom. The criteria fulfilled for the last 3 months with symptom onset at the last 6 months before diagnosis. The room criteria stated in the overlap between functional gastrointestinal disorders, including functional dyspepsia constipation with diarrhea IBS with functional heartburn. هنبدأ على طول بكيس 1. A 28-year-old engineer with no special habits of medical importance presented with recurrent epigastric pain, which was first started 9 months ago. The pain was localized to the epigastric region, not radiating to other sites and burning in nature. He reported that the pain usually increases after meals and associated with nausea most of the times, and other times not related to meals. He had no history of fever, nocturnal pain, change in the bowel habits, or evidence of GIT bleeding. He mentioned that he received acid suppression therapy several times with minimal improvement. The physical examination was unremarkable. Do you think acid suppression therapy several times was the proper management? سؤال للبانل وللحضور. واحد بقاله في حد يا جماعة من السادة الحضور حابب ان هو يعلق؟ 9 شهور وبيشتكي من dyspeptic symptoms وعمال ياخد في PPI with minimal response. بيه اتفضل. طبعا بقى 9 شهور يعني trial of يعني frequent PPI او acid suppression therapy مش لوجيك. يعني عايز ادي له مره والثانيه ما فيش response, we have to investigate upper endoscopy. شكرا. طبعا ما ينفعش نسيب العيان فتره طويله, هو المكتوب 2 weeks maximum, ونشوف الحكايه ايه. هو طبعا الصح ان ندي الترايل بتاعتنا من 6 اسابيع ل 8 اسابيع ما فيش ريسبونس, وي شود بروسيد تو ذا نيكست ستيب. وات دو يو ثينك از ذا نيكست ستيب, شود وي انفستيجيت اور نوت؟ البانل يشود طبعا يشود انفستيجيت طبعا. اللابوراتوري انفستيجيشنز انكلودنج سي بي سي, ليفر فانكشنز, كيدني فانكشنز, اند الكترولايتس وير وذين نورمال فاليوز. H. pylori antigen testing in the stool was negative. The abdominal ultrasonography showed normal findings. So proceeded to upper endoscopy and revealed congestion and erythema in the mucosa of the entire stomach with tiny erosions at the antrum and the duodenal bulb, and the second part of the duodenum showed marked patch congestion. بعد الفايندينجز دي, should we take biopsy for rapid urease test ولا كفايه الستول انتيجين؟ كنت عايز اسال على حاجه قبل بقى نجاوب السؤال ده, هل العيان كان على بي بي اي ولا لا؟ العيان قاعد ياخد بي بي اي لمده 9 شهور. وانا حاليا على بي بي اي عشان تيستنج ديورينج بي بي اي ثيرابي. لا هو التيستنج اللي هو الستولز يو ستوب ذا بي بي اي ب 2 ويكس. المفروض ان قبل التحليل الستولز على حسب ما ريبورتد في الكيس ان هو كان موقفه قبل التحليل 2 ويكس. مش متذكر المده بالظبط يا وائل, بس هي نقطة مهمة طبعا عشان الفلسز بتاعت التيست. فرأيكم نكتفي بالسول انتج انه كان طالع نيجاتيف ولا نعمل ريوريس تيست؟ هو بما ان باثولوجي وي شود تيك بايوبسي. يعني ان ذيس بيشنت لو عملت ابر اندوسكوبي اي شود تيك بايوبسي. البايوبسي بعد كده انا ممكن اعمل لها رابيد يوريس تيست, وممكن اعمل لها
هيستوباثولوجيكال. انت نقلت للسؤال اللي بعده. طب نعمل بايوبسي بقى كمان للهيستوباثولوجيكال اكزامينيشن؟ يس. المفروض ان احنا في الحاله دي عيان مش بيرسبوند هاخد البايوبسي تتعمل الاثنين. هو اليوري بريسس هيطلع نيجاتيف برضه لانه هو واخد بي بي اي، هو الاحسن الهيستوباثولوجي. المالتيبل البايوبسيز وور اوبتيند for histopathological examination which revealed dense infiltration of eosinophilic inflammatory cells and evidence of their degranulation in the lamina propria and submucosa highly suggestive of eosinophilic gastroenteritis. What is the proper treatment? في recommendations للتريتمنت حد يحب يقولها؟ واحنا الحقيقة طبعا التريتمنت اللي بيجيب نتائج في على طول البريدنيزولون started 30 ميلي جرام with marked improvement on the second day and after 1 month he was completely well without complaint of abdominal pain or nausea. The eosinophilic gastroenteritis الحقيقة can resemble many gastrointestinal disorders due to its wide spectrum of presentations and it should be considered in the differential diagnosis of recurrent epigastric or abdominal pain. The management of dyspepsia الالجوريزم الشهير المفروض الديسبيبتيك سيمتومز على حسب الايج اكتر من 50. وحكايه السن هنا دي بتدفر من الجايد لاينز من اسرتي لاخرى، فبعضهم كاتبينها 55 وبعضهم كاتبينها 50. لو هنمشي مع الالجوريزم الايج اكتر من 50 يس هنعمل ابر اندوسكوبي وعلى حسب الفايندنجز هنعالج. الاندوسكوبي طالع نورمال هنعمل ترايل اوف بي بي اي، لو نو امبروفمنت هنبروسيد للايفالويشن اوف ذا اذر كوزز ودايتري موديفيكيشن تراي سايكليك انتي ديبريسنت سايكولوجيكال ثيرابي بروكاينيتكس ساكرال فيت بيسمس. طب لو الايدج اصغر بنعمل تيست اند تريت اتش بايلوري. طب ما فيش امبروفمنت او ما فيش اتش بايلوري بندي ترايل اوف بي بي اي. هي دي النقطه اللي كان فيها الديبيت في الحاله بتاعتنا، ان الترايل اوف بي بي اي دي ليها حدود. هو دكتور سراج، ايوه فندم، هو كان بس في تشينج اللي هو اكوردنج للاريا، لو ابيديميك لو انديميك فيها الاتش بايلوري اكتر من 30% نعمل اتش بايلوري، لو أيوة. اقل بندي البي بي اي وبنبروسيد للاندوسكوب على طول. دي ملاحظه مهمه جدا. الحاله الثانيه علشان الوقت مزنوق، 61 year old male carpenter presented with 10 months history of dyspepsia, recently had developed epigastric pain and lost 4 kilograms in weight because of anorexia. He is a heavy smoker, no history of nausea, vomiting, abdominal distension, melena, hematemesis, diarrhea, constipation, night fever or night sweats. There was no past medical history of note. His only medication was on irregular proton pump inhibitors. Examination was unremarkable. الحقيقة الحالة دي حالة الدكتور عمرو البطار هو اللي حضرها، لكن هو اعتذر لظرف خاص. What is the differential diagnosis at this point؟ راجل سنه 60 سنة وجاي بالبريزنت بالابدومنال بين وفقط بيقول من 3 ل 4 كيلو جرامز عشان هو عنده أنوريكسيا. Should we put a differential diagnosis ولا it's too early؟ ريد فلاج، السن ريد فلاج. والله according to the guidelines دكتور سراج اللي حضرتك لسه موريها لنا، we should proceed to upper GI endoscopy in this case even لو ما فيش alarming features. وحته السن ابدا بالابر امتى دي بتختلف فعلا في guidelines زي ما حضرتك اشرت. هو معظم الويسترن كانتريز حاطين guidelines عند 60 سنه، اما في الايست كانتريز قايلين من 45 سنه او 50 سنه نبروسيد على طول الابر جي اي اندوسكوبي علشان الانسيدنس اوف جاستريك كارسينوما عندهم. ففي الحاله دي نبدا بالابر فعلا، لو الروتين لابس نورمال وي كان بروسيد تو ابر على طول. اللابوراتوري انفستيجيشن شود ذات سي بي سي كيدني فانكشن ليفر فانكشن ستول اناليسيس نورمال النيجاتيف اتش بايلوري انتيجين ان ستول نورمال ابدومينال البلفيك انترا ساوند ذا بيشنت انتر وينت اندوسكوبي اند ذيس ار ذا بيكتشر اوف ذا اندوسكوبي 3 بيكتشرز واضح من الفول سكند واليوم انمرض شويه وفي ألسر وزوت افيرت الايدجز، انما الواضح جدا السكننج وذا هول فولز اوف ذا جاستريك ميكوزا لدرجه ان اليوم انمرض وفي ألسريشن. فعندنا الديفرنشال دياجنوز هنا
هل دي لانات بلاستيكا لو جاستيك لينفوما؟ لانات بلاستيكا ما فيهاش التريشن، واليوم بقى نرد اكتر من كده بكتير. زي ما واضح ان هو ريتين سام فود وسام فلويد عشان الاوبستراكشن ديستني، لان هي غالبا واخد البروكسيمال بودي والميد بودي ووصل لغايه البايلورس. الحاجه الثانيه من الكانسر استومك مش ديفرنشال دياجنوزس، لانها الفولد سيكنس مساحه طويله جدا. البايوبسيز الهيستوباثولوجي ريفيلد ذا دياجنوزس اوف ديفيوز لارج بي سيل لينفوما. The biopsy was positive for surface markers CD20 and CD79 and surface immunoglobulin IgM. These markers are found on B cells and positivity confirmed the B cell origin of the lymphoma. The biopsy was negative for BCL2 protein expression. Positive BCL2 expression is associated with adverse prognosis. Staining of H. pylori was negative. What further investigations do you recommend? This question here for the chairs. نكتفي بكده ولا ايه النكست ستيب؟ يعني هنحتاج ايمجينج، سي تي ايمجينج اوف ذا ابدومن كمان. الستيجنج بقى، مرحله الستيجنج بعد تشخيص الليمفوما. لازم نبروسيد فيرذر انفستيجيشنز علشان الستيجنج بتاع الليمفوما. In the view of the lymphoma staging, investigations were performed. CT imaging showed thickening of the gastrointestinal junction. Multi-subcentimetric lymph nodes within the abdomen were also noted. The CT chest was normal, bone marrow biopsy was normal. The patient was diagnosed with a stage 1A diffuse large B-cell lymphoma of the stomach. The appropriate treatment, طبعا التاخد الانكولوجيست هو حط البلان اوف تريتمنت ديت. The patient was treated with the R-CHOP regimen, chemotherapy, rituximab, cyclophosphamide, doxorubicin, وبنكريستين and prednisolone. He received 4 initial courses administered once every 3 weeks. After 4 courses of the treatment, he underwent restaging CT and endoscopy. The CT showed improvement in the thickening of the gastroesophageal junction and no significant lymphadenopathy. The repeated endoscopy and biopsy were normal. The patient received 2 further courses of consolidation R-CHOP chemotherapy. الالارم سيمتومز بتاعت الديسبيبسيا هي الكي بتاع التشخيص في حالات الفانكشنال ديسبيبسيا. هي فانكشنال ولا لا؟ الالارم سيمتومز دي هي الاساس في التشخيص، لازم اخلي بالي منها كويس جدا. انكلودنج ان انتندد ويت لوس، بيرسيستنت فوميتنج، بروجريسيف ديسبيجيا، ودينوفيجيا، جوندس، نوكتورنال سيمتومز، بالبابول ماس، والليمفادينوباثي، هيماتيميسيس، ان اكسبلايند ايرون ديفيشنسي انيميا، previous gastric surgery, family history of upper GIT cancer, new onset of symptoms after 51 years, or fever. The remarks, we should do a positive diagnosis with room criteria. هي criteria جميلة وحلوة، بس المهم ان احنا واحنا بنطبقها على المريض نبقى نعرف نطبقها، لان صعب ان انت تستخلص منه الداتا اللي هي تفولفيل الكرايتيريا بالظبط. ولازم نسال على الالرت جدا على الالارمنج سيمتومز اند ساين، وريفير فور فرذر انفستيجيشنز افتر اكوريت جوين. دكتور مازن حضرتك تحب تقول حاجه؟ لا، كلام جميل ومختصر في الوقت بالظبط، ودي حاجه مهمه جدا، لان فانكشن سبيبسيا نسبه كبيره من الناس بتعاني منها من القلق والتوتر والكلام ده، واحنا هي الموتيليتي ستاديز بتاعتها لسه مش كامله عشان نقدر نوصل لكونكلوسيف دياجنوزز. فلازم ناخد بالنا عشان ما نوقعش في غلطه العيان يطلع عنده مالجنسي ونقعد نعالجه فتره طويله على ان هو فانكشنال سبيبسي. كنت اسال الدكتور سراج، اسالك في رول البروكاينتكس ولا لا؟ البروكاينتكس مكتوبه يا دكتور ايمن في كل الالجوريزمز اوف تريتمنت اوف ديسبيبسي. لو نرجع للالجوريزم اللي هو بتاع الامريكان سوسايتي اوف جاستروسانال اندوسكوبي، مكتوب البروكاينتك دراجز. بروكاينتكس مكتوبه والبي بي اي كمان، والحقيقه كل الجايد لاينز ما بين البي بي اي والبروكاينتيك فين ساعتها بندخل بقى تراي سايكليك انتي ديبريسنت او سيلكتيف سيروتونين ريابتيك انهبيتور. لا انا مش سامعك يا محمد. بقول لك انت هو كل يعني الجايد لاينز بتاعت الفانكشن كلها بتقول ان الفيرست ستيب ان انت بتعمل ترايل اوف بي بي اي الون،
لو الترايل بتاع البي بي اي الون ما كانش سكسسفول انف بتعمل اد اون بروكاينيتك اللي هو اللي هو الايتو برايت هو ده الحاجه الوحيده بالظبط. بعد لو برضو ده مش عامل امبروفمنت يعني على البي بي اي وعلى الايتو برايت بيبقى ساعتها بنعمل الثيرد ستيب بتاعنا ان احنا بنعمل اد اون تراي سايكليك انتي ديبريسنت او سيلكتيف سيروتونين ريابتيك انهبيتور. هو فعلا بروفايدد ان طبعا من الاول ان احنا عملنا نظريه اللي هي تيست اند تريت بتاعه الاتش بايلوت. طبعا هي مع اختلاف الجايد لاينز في بعض الحاجات انما في الحته دي ما فيهاش اختلاف الحقيقه دكتور عيد. تمام. في حد يا جماعه من الاودينس حابب ان هو يعني يكومنت او يضيف حاجه على الـ على الـ على الحالات؟ حالات بصراحه جميله جدا والميزه ان اصلا الفانكشنال ديسبكسيا از ان افري داي براكتس وفعلا كل يوم بيجي لحضراتكم في العيادات العيان فعلا اللي هو 9 شهور وعشر شهور عمال يعني يمشي على ترايلز اوف تريتمنت والاويرنس بتاع الالارم سيمتومز ان احنا نمشي في الجايد لاين زي ما الالجوريزم زي ما الدكتور سراج وضحه لينا. فلو في اي كومنت او اي تعليقات من حضراتكم حتى من تجارب حضراتكم يعني ممكن ناخد 1 أو 2 كومنت. اتفضل سراج. فانكشنال ديسبيبسيا دي هتدي بروكاينوتيك فور هاو لونج؟ دي فور لايف. لا يا عم بياخد موتيليوم اللي هو محدش بيديه اصلا بقاله 5 سنين بياخده. فهي الفكره اما ندي عيان فانكشنال ديسبيبسيا هديه بروكاينوتيك لمده انا شخصيا بقول له خده 2 أسبوع وخلاص ما عملش حاجه يبقى مش هيعمل حاجه. هل حد بيديه فتره طويله يدي عيان شهور بروكاينوتيك يفضل ماشي عليه كده؟ لا هو حضرتك المفروض الترايل اوف بي بي اي هي مدتها من 6 لـ 8 أسابيع وفي ديفرنت جايد لاينز ليه كاتب لك من 4 لـ 6 فيعني طب ما هناخد في اقصى حاجه اللي هي 8 ويكس ما حصلش ريسبونس كفايه. هو هنا المشكله في دي اللي ما حصلش ريسبونس نقعد نعيد ونغير في اصناف وانواع. لكن لو ما تحسنش على البي بي اي لازم حضرتك بتدي بي بروكينيتك معاود. لكن المده قد ايه بقى فور هاو لونج هي المفروض ريبيتد كورسز وعلى حسب الريسبونس بتاع العيان ملهاش قاعده تدي قد ايه ملهاش قاعده سوليد تدي مثلا 2 شهر سنة. طب افرض بعد ما وقف رجع تاني وما قدامكش طول تاني غير كده فهي على حسب الريسبونس بتاع البيشنت.